مچ گونش اتکا پدا یک پریشانی یے، مچ گونش۔ پدا مچ گونش اے بلائیں پریشانی یے۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ وشے، برابر ئے، زنگے، تئی طبیعت وشے، نازرکے؟ شکر ایں، حال کن، دبئی ءَ کدی چہ اتکگے؟ دبئی ءَ ما پیری اتکگا، ما اتکاں تئی حال گرگا۔ ہاؤ۔ اشکنگا تو چو بیمار ئے، ترا چو ملایاں شت روے کائے، ملائی ٹک ٹاکی ترا گوں۔ ہاؤ۔ تو ما اتکاں تئی حال گرگا، ما ہمودا دبئی ءَ چہ اشکو۔ بارے تو طبیعت حالا بدے۔ منی بلے، منی عادت اے بیتا کہ ما ہر مردمے کہ مرتا، مردگانی چمپل پادا کتگاں، گد گورا کتگاں، نہ کنے شومیں پٹانے منی ہمساہگے۔ اے بزاں مو، اے شوم بیتا بزاں کنجوسکے۔ ما ایشی چمپل گد گورا کتگاں، چمپل پادا کتگاں، چراں شوم منی وابا پیداکیں۔ پیداکیں کہ منی چمپل گداں برو لوگا رسین۔ من درگزر کو، ہر شپ منی وابا پیداکیں۔ نی رندا چونکہ روچا منی وابا ہات۔ ایشا منی روچا واب، ایشا منا ترسین۔ منا بیمی دا، بری ترے شکلیا کتے۔ ہمے وجہ چہ من بیمار بیتاں۔ نی من توبہ کتا، مردگی چمپل پادا کنا، مردگی گد گورا کنا۔ منی مسئلہ ہمے بیتا، نی شکر اللہ ہے۔ طبیعت باز وشترے۔ ہاں، شکر، رسینتا ما۔ نہ، نہ، اے وڑ مکن، شر کہ طبیعت تی شرترے۔ گڑا انگتی وابا کیتی؟ آو، بری، ہائے، ہائے، پٹانے۔ ہائے، ہائے، پٹانے۔